فروٹیں دیاں دکاناں لڳیاں پئین، ہیں پپل دی چھاں تلے۔ ماشاءاللہ، چھکی آؤ، چھکی آؤ۔ اتنا وݙا درخت، اوئے ہوئے ہوئے۔ کچے گھر ہن مٹی دے، اوئے پراݨے دھاڑ، پراݨے گھر مٹی دے، لکڑ دے دروازے۔ ہائے ہائے۔ پھر ہیڈ ہے میرے خیال چھوٹا جا، چھوٹا جا چوک ہے، ضروریات زندگی دی ہر شے ملدی ہے۔ پاݨی ݙیکھو، بھڄدا پاݨی دوستو، اے واقعی جدید ہے بابا۔ دوستو، سائن بورڈ ݙیہدے پئے وے۔ اے ہے وے دوستو نوشہرہ جدید۔ جھانگڑے کنوں 20 کلومیٹر اُرتے تے بہاول پور کنوں وی 20 کلومیٹر اُرتے۔ اے درمیان دے وچ شہر وے، چھوٹا جا تے ٻہوں ہی خوبصورت شہر وے۔ جانو والا 5 کلومیٹر، مبارک پور 19 کلومیٹر، پل فاروق آباد 8 کلومیٹر، پل صدیق آباد 9 کلومیٹر۔ اے ادھ دے وچ ٻہوں ہی خوبصورتی دا حامل اے شہر نوشہرہ جدید، نوشہرہ جدید۔ ہاں، اے پتہ نہیں کیوں سݙیندے نوشہرہ جدید۔ تے نواں شہر وی آہدن نوشہرے کوں، نواں شہر وی جدید طرز دے اتے بݨیا ہے۔ ہیں سانگوں نوشہرہ جدید وی سݙ سڳدن۔ اے سائن بورڈ وے تے ڄلدوں ݙیہدوں کیہوں جائے۔ اے 20 کلومیٹر بہاولپور تے 20 کلومیٹر جھانگڑا، اے درمیان دے وچ وے۔ باقی اے جدید ہے۔ اتھاں کیر ہیڈ ہے میرے خیال چھوٹا جا۔ جدید طرز صحیح آہدن ہیں سانگوں۔ تے ݙیہدوں، اے پل وی ݙیہدوں، ماشاءاللہ، پپل دا درخت، اتنا وݙا درخت، اوئے ہوئے ہوئے۔ اللہ۔ ول آندوں ولا پچھی تے، اے تہاکوں ہیڈ ݙکھا گھنوں، چھوٹا جا چوک وی ݙکھا گھنوں۔ نوشہرہ جدید دا اے ہیڈ ہے وے۔ اے پاݨی ݙیہدے پیو تساں، بھڄدا پئے۔ پاݨی ݙیکھو، بھڄدا پاݨی دوستو۔ اے واقعی جدید ہے بابا۔ وݙا درخت ہے پپل دا، ٻہوں وݙا درخت ہے۔ پاݨی بھڄدا ݙیکھو تساں۔ اے ہے وے نوشہرہ جدید۔ ماشاءاللہ، ٻہوں ہی خوبصورت ہے، ٻہوں ہی پیارا ہے۔ چھوٹا جا چوک ہے، ضروریات زندگی دی ہر شے ملدی ہے اتھاں کے۔ مٹھائی دیاں دکاناں، بریانی، بریانی، فروٹیں آلیاں ریڑھیاں۔ نائی دے پھٹے۔ نائی ݙکھاواں تہاکوں، جیڑھا پھٹیاں آلا ہوندے وے سارا۔ اے کھڑے وے۔ ماشاءاللہ، چھوٹا جا چوک ہے، غریب لوگ چھاں تلے ٻہہ تے، ایں پپل دی چھاں تلے ٻہہ تے روزگار کریندے پن اپݨا۔ واپس میں مڑدا پیاں۔ درخت ݙیکھو، ٻہوں ہی پراݨا قدیم درخت۔ فروٹیں دیاں دکاناں لڳیاں پن، ایں پپل دی چھاں تلے۔ ماشاءاللہ، چھکی آؤ، چھکی آؤ۔ دوبارہ میں چڑھدا پیاں روڈ مین تے۔ واقعی سئیں جدید ہے سئیں، منݨا پوسے۔ پھٹے آلے نائی جیڑھے کھڑے نا پھٹیں تے، 8، 10 پھٹے ہن نائیں دے۔ تے پپل دی چھاں تلے کھڑے ہن۔ جدید نہ تھی ڳیا؟ او کیں جدید تھی ڳیا جو بے کوئی کرایہ کائنی، کوئی قسم دا پریشانی کائنی، ہوں والے پھٹا اے صندوقڑی چیندا تے ڳیا۔ اے جیئں تہاکوں آکھیم 20 کلومیٹر دی دوری دے اتے جھانگڑا ہے۔ ایݙے پیو تساں 18 کلومیٹر دی دوری تے مبارک پور، ہاں، مبارک پور تے اے سائیڈ۔ اے ہݨ اساں ٹاپو ٹاپ جھانگڑے آلے پاسے ویندے پیوں۔ 18 کلومیٹر دی دوری دے اتے جھانگڑا سی پیک ٻہوں ہی خوبصورتی دا حامل۔ ماشاءاللہ، پل صدیق آباد 8 کلومیٹر۔ ماشاءاللہ، سوہݨا وسیب ہے، ݙیہدے پیو تساں، ݙاڈھا پیارا وسیب ہے۔ دل کوں لڳدا پئے وسیب جیڑھا ݙیہدے پیو تساں پرلی سائیڈ دے اتے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، کمال ہے وسیب ہے، غریبی وستی ہے۔ بڑا دل آہدا پئے نہیں پہے ونڄی جائے، وستی کوں ݙکھا گھناں۔ ماشاءاللہ غریبیں دے گھر ہن۔ چلو ڄلدے پیوں دوستو۔ جوان ٻیٹھے میݙے پچھوں، آہدے نہ وستی ہے تے اعتراضات وی کر سڳدن، لیکن اولڈ فیشن گھر کھڑے ہن، ٻہوں ہی تاریخی، ٻہوں ہی پیارے۔ سوہݨا وسیب ہے دوستو۔ کچے گھر ہن مٹی دے، اوئے پراݨے ودھاڑ، پراݨے گھر مٹی دے، لکڑ دے دروازے۔ ہائے ہائے، ہاں کڈھیندے کھڑن، دل آہدے ݙکھیجے، لیکن مجبور ہوں۔ ہائے وے غربت۔ لیکن ݙاڈھا سوہݨا وسیب اے۔ سچے لوگ، سچا دور، اللہ دی قسم، سچے دور دے دروازے لڳے کھڑن۔ او دور ݙاڈھا پیارا ہا، جیڑھے دور دے وچ ایہو جیہے سوہݨے دروازے ہوندے ہن لکڑ دے، جنہیں کوں سوی کھا ویندی ہئی۔ ایں طرز دے اتے بݨویندے ہن جو بے جیئں انسان کوں سوی کھا ویندی ہے تے انسان نہیں رہندا، اے وی نہیں رہݨا۔ جݙݨ انسان نہیں رہݨا، اینکوں کیا، اینکوں پکے تے مضبوط ہی ہو کرو۔ بڑے ایمان والے لوگ ہن دوستو۔ اے تساں ݙیہدے پئے ہاوے نوشہرہ جدید، نوشہرہ نواں شہر جدید طرز دے اتے۔ واقعی سوہݨا ہا، ݙاڈھا پیارا ہا۔ اے میرے کوں جیڑھے مکان کھڑن تے گھر کھڑن تے وستیاں کھڑیاں، میݙیاں ہاں کڈھیندیاں کھڑن۔ اللہ دی قسم، ݙاڈھا سوہݨا علاقہ ہے، ݙاڈھا پیارا علاقہ ہے۔ زندگی رہ ڳئی تاں کݙیں پئے ڳیوم وسیب دے وچ، سارا پیارا وسیب تہاکوں ݙکھیساں دوستو۔ ٻہوں سوہݨا مناظر پیش کریندا پئے اے روڈ۔ سوہݨے ویو ݙیندا پئے، جیڑھے نال گھر ہن، بستیاں ہن۔ ماشاءاللہ۔ بستی عبداللہ پور۔ پپلی راجن، پپلی راجن سائیڈ، سائن بورڈ ݙیکھو، پپلی راجن دا کوئی علاقہ ہے۔ اڳی تے ڄلدوں دوستو، ایہو جیہے سوہݨے ویو میں تہاکوں ݙکھیندا رہ ویساں۔ اے سوہݨا ہک پیارا ماحول۔ I love you, I love you. اوئے ہوئے ہوئے ہوئے، سلامت رہو، سلامت۔ اڳی تے دوستو ڄلدوں ول۔